پوسکنا سال یعنی 2025 شروع مننگ تون اوار بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی نا کنڈآن کتاب کاروان نا پن اٹ بلوچستان نا مختلف انگا علاقہ غاتے ٹی کرے بک اسٹال خلنگ شروع کرینے۔ ہندن کرے اگہ نن چکین تو بلوچستان نا ایلو علاقہ غاتے ٹی اوار ہم کرے ضلع سوراب تحصیل گدر ٹی ہم دے تے ٹی کرے بک اسٹال خلک، ہراڑے کرے مخلوق بھلو کچ سے ٹی کرے تاریخ تو ریلیٹڈ یا کہ علمی ہرا حقیقی علم تو ریلیٹڈ کرے کتاب آک اسر اوتے کرے دوئی کریر۔ اور گڑاس دا موقع غا کرے ہرا اوتا بلوچ ایکشن کمیٹی نا کرے ورناک اسر، اوتا صلاح و سوچ انت ئس، او ہرا مقصد نا بنیاد آ کرے داڑے بشخنگ اٹ اسر یا دا اسٹال آتے بلوچستان نا کنڈ کنڈ آ علاقہ غاتے ٹی خلنگ ٹی او، داتا صلاح و سوچ انت ءِ؟ مئے تنظیم بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی کہ 2018 ہمے فیصلہ زوریت کہ ما بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ کتاب مہم ءَ شروع بکنیں، گڑا ہمے کتاب مہم ءِ نام بلوچستان کتاب کاروان ایر بیت۔ آئیش پد ہمے کاروان داں مرشی تک چلگ ءَ۔ مزنیں مقصد ہمیش ءَ کہ یک زمانگے کتاب زورگ ءِ سرا بلوچستان ءَ پابندی ات، کتاب وانگ ءِ سرا پابندی ات، یک انچوشیں دورے ہم ما ہمے زمین ءِ سرا دیستگ کہ مخلوق ءَ وتی کتاب کڈ کتگاں، مخلوق ءَ وتی کتاب آس داتگاں۔ تو ہما خوف ءِ ختم، بنیادی مقصد ہما ات۔ آئی ءَ پد مئے کوشش ہمیش انت کہ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ کتاب سر بہ بی، مخلوق بوانیت، یک شعور یافتہ ءِ یک انچوشیں سماجے ءِ تشکیل بہ بی کہ اودا مردم مکالمہ کرت بکناں، اودا مردم توکا برداشت پیدا بہ بی، اودا مردم مرشیگیں دنیا ءِ ضرورتانی مطابق ءَ وتی زندگی ءَ گوازت کت بکناں۔ مستریں مقصد ہمیش انت مئے۔ بلوچستان ءَ ڈنا ہم ہستاں کہ مرشی آ ایڈمنسٹریٹولی بلوچستان توکا گون نیاں۔ اودا ہم ہر جاگہ کہ بلوچ نشتہ، ما اودا کتاب اسٹال جتگاں اور جنگاں، اور اے ترتیب تنیگا کنٹینیو ایں کہ ہلاس نہ بوتہ۔ ایشی توکا سیاست ءِ سرا کتاباں، عالمی تاریخ ءِ سرا کتاباں، عالمی ادب ءِ سرا کتاباں، بلوچستان ءِ تاریخ ءِ سرا، بلوچستان ءِ پرسنالٹیزانی سرا، بلوچستان ءِ ہما کہ گوستگیں ہرچی کہ قومی ہیروز بوتگ آہانی سرا، و مئے وتی جند ءِ تنظیم ءِ لٹریچر کہ نوشت مئے آرگن ءِ، گام کہ کسانیں زاگانی واسطہ ما لٹریچر پروڈیوس کنگا ایں یا کمپیوٹر ءِ پجار کہ نوخ ما چاپ کتا، تو مئے تنظیم ءِ لٹریچر، سیاسی لٹریچر، ادبی لٹریچر، عالمی تاریخ و ایشی ءَ گوں ہوار بلوچستان ءِ تاریخ و بلوچستان ءِ ہرچی کہ ہیروز بوتگاں، آہانی سرا کتاب مئے اسٹال ءِ سرا اویلیبل آں۔ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی نا مرکزی وائس چیئرمین ہرا وڑ ٹی گپ کرے، اونا ہندا پاننگ اس کہ نن سیاست تون ہوار کرے بلوچستان ہسٹری و کرے ہرا انٹرنیشنل کرے تاریخ ءِ حصہ رہینگانے، ہموننگا کتاب آتے نن دننگا اسٹال آتے ترین تاکہ مخلوق ءِ کرے زیات آن زیات کرے موقع ملے تینا ہسٹری ءِ خواننگ کن۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔